السلام علیکم سائیں، کیا حال چال ہن؟ فٹ فاٹ ہے؟ میں فضل عباس، تساں یوٹیوب چینل تے پئے برادر سرائیکی ولاگ۔ تے سائیں، اے پچھوں ݙیہدے پئے وے جوان سائیں، اڄ وت ٻئے کم کوں جپے ودن۔ اوں کل ٻدھا ہے چھپر گھوٹے دا، اڄ ٻدھیندے پئے ہیں اوندیاں پتلاں، کیونکہ ککھ کانے، ساݙے اپݨے کھڑن تے ابے آکھے بھا آپ ٻدھیندے ہیں، مل نہ گھندے پتلاں جیڑھیاں کانے آلیاں ہوندن۔ 700 دی ہک پتل ہے۔ تے سارا نظام دے کریندے ودن تے ہݨ اے پتلاں آپ ٻدھیندے پن۔ اے گھوٹے دے چھپر دی پمیش کر آیا سے، اوں پمیش دے مطابق ہݨ پتلاں ٻدھیندیاں پن تے ولا اے سمجھ چھتیسوں چھت۔ اے ݙیکھ دانی خان دے کم کوں جپا کھڑے بس۔ پری چھڑویندا کھڑا نہیں، ݙیکھ سنگت۔ اے ݙیکھ ساریاں رسیاں شسیاں ٻدھیندے کھڑے جوان، میکوں تاں ݙاں بھل ڳئی خضر خان۔ پتہ کیویں ٻدھیندن، تیکوں یاد ہے نا طریقہ؟ اے ݙیکھ کلیاں ماری کھڑن یا کیا؟ پتہ ہݨ کیویں ٻدھیندن؟ اڳے ٻدھیا ہاسے جݙݨ کچے مکان اپݨے کچے چ پاتے ہاسے، ہݨ ݙاں بھل ڳئے ساکوں۔ ہاں، وت ݙیندے ہاسوں۔ ݙیکھ سارا نظام کریندے کھڑن۔ وریاں ٻدھیندے ودن، پتہ کیویں ہݨ نظام تھیندے۔ جوان سائیں دے کانے کاہاں تے جنتر چائی آندن تے ہݨ پتلاں شروع کریندے پن۔ ݙیکھ سیٹنگ کریندے ودن اپݨی جوان یکی۔ ہݨ ولا پتلاں شروع کریندے پئے ہیں ٻدھݨ۔ پتلاں ہݨ شروع کر ݙتے تے ݙیکھ چار پنج جیڑھے ٻیٹھے ہر کہیں دے ذمے اپݨے اپݨے ݙیکھ ورین تے بھائی ولے ݙیندے آسوں۔ چھورے تکڑے تھی بھوائے۔ تکڑے ہیں، تکڑے۔ ہاں۔ اے ݙیکھ کاہ تے جنتر حال فی الحال رکھیندے نے، کانے اڄݨ پچھاں کھڑن تھئے۔ اے ہݨ پتلاں شروع کیتی تاں ٻیٹھے ہیں۔ اے ݙیکھو ہݨ کے تک ٻدھیندے، کتنا ٹائم لڳدے۔ اڄ سارا ݙینہہ میکوں لڳدے اتھائیں ڳلسی۔ اے ذرا سوکھا کم ہے۔ اے سائیں ہݨ ݙیکھ پتلاں شروع کر گھدے تے ݙیکھ ککھ کانے یکے ایݙو اے ایݙو ہی آئے پن سارے۔ ݙیکھ جوان ٻیٹھن پنج کلیاں ماری ٻیٹھے۔ ہر کہیں دے ذمے اپݨی اپݨی لین ایویں سدھے ولے ݙیندے ویسوں۔ اڄݨ ݙو چھوہر پچھے ودن، پتے اڄݨ کے کریندے پن۔ با نظام ݙیکھ شروع تھیندا پئے۔ پتے ہݨ ایندے تے کتنا ٹائم لڳدے تے کیویں نظام تھیندے، اڄݨ ہک ٻئی ٻدھݨی پوسی ایندے نال دی۔ چھورو تکڑے تھی بھوائے۔ ہائے۔ اے ݙیکھی کیݙو ککھ کانے ݙیندا ٻیٹھے۔ تے ٻائی جو ٻدھݨ والے ٻیٹھے ہیں۔ اے کیویں رکھا ہے؟ بڑا ݙاں میکوں بھل ڳئے۔ رکھ، رکھ، کانا رکھ ہک۔ ہاں، اڄ ٻدھ کے ݙین تساں۔ کیا مسئلہ تھی ڳئے؟ کیکوں ݙا نہیں آندا پتلاں ٻدھݨ دا؟ اے، وݙا بھرا ٻیٹھے۔ وݙا بھرا ٻیٹھے۔ اݙو آئے تاں پورے مونڈھے جریان برابر نہیں نس رکھے۔ ابا ڳئے کمڑی۔ اے ہݨ آہدے توں ابے نا، تیکوں ݙا آندے، ساکوں کݙاݨ آندے نا۔ جیویں شاکر آہدے نا، تیکوں شوق جو ہے انہاں پتلاں دا۔ ہاں۔ آ ݙیکھ تاں سہی، اساں پتلاں ہݨ ٻدھیندے پئے ہیں۔ اے ہݨ وݙا بھرا تھی ڳئے، ہݨ پتلاں دا ݙا ہݨ بھل ڳئے۔ ہیں؟ اے ادھی پتل سئیں ٻدھ گھدی تے اڄݨ کتنی پئی ہے۔ کم شروع کیتی تاں ودے، پتے ہݨ کیرلے مکدے۔ اے کیرلے نہ شروع کیتے نے؟ میکوں ہے پتہ۔ میں تاں چلو پتہ کونی، ݙسو۔ 8 وڄے دا۔ توں تاں نیندر تتری پیا۔ توں پچھے رہ ڳیا نا۔ میری نیندر سر کے اکھڑی ہے۔ نیندر سر کے اکھڑی ہے، طبیعت۔ جوڑ کے چھکی آؤ سئیں تساں۔ اوئے انتے اوئے، انتے تھوڑا پیو بدمعاشی پتلا، انتے آؤ۔ انتے ککھ کانے چا ݙیو، ٹرو پچھے۔ ودے وے نکمے۔ چھوڑ ݙیو نا، تساں۔ ہٹ بھائی، غصہ صاحب ٻیٹھن یکے۔ اے ہکا پتل ٻدھے سو، ٻیاں ٻدھݨیاں نال اے۔ بھائی ٻدھݨی ہے، ٻیا تیݙا وار ہے۔ جی ہاں۔ اچھا، اے تاں ٻدھو ݙیدھے ہیں آپیں ولا۔ نال تھیوݨا ہوسی تاں میں ولا تھی ویساں۔ نہیں، تیکوں میں کرسی تے ٻلھیساں۔ ہاں، کرسی تے ٻہہ ڄاݨا۔ سئیں، اے ہن پتل جیڑھے کوئی اتنے ڄݨے جھپے ودن، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ 10 بندے کوئی جھپے ودن۔ اے ادھی پتل ہݨ انہاں ٻدھ گھدی ہے۔ اے سارا جنتر ہے۔ ادھی پتل ہݨ انہاں ٻدھ گھدی ہے۔ ادھی رہ ڳئی ہے۔ ایندے تاں زور تاں لڳدا پیا ہوسی فضل، ہاں؟ ہاں۔ لڳدا نہیں پیا؟ ہتھ چھلیج ڳئے ݙیکھے۔ سوکھ جو ہے۔ ہاں، تے کیڑھا کم ہے ذرا سوکھ ہے، ݙسو میکوں۔ پیو ݙاݙے والے کم شروع کیتے۔ ݙساواں؟ ٻدھیا ٻدھایا جو گھندے۔ ہاں، ٻدھیا ٻدھایا، انہاں دے پیسے نہ لڳے نا۔ 3-4 ہزار دیاں آوے نا۔ ہن تیرے کن 3-4 ہزار ہے؟ 10,000۔ تے کوئی تجربہ ہے؟ توں 3-4 ہزار۔ اصل میں سݨیا کونی نا۔ ہاں۔ اے سئیں جیویں آہدن نا، منی پتل ٻدھ گھدی تے ایہو جتنی بس، ہکو کراں بچ ڳئی۔ ادھا کراں پتل بچ ڳئی ہے، پچھوں ساری ٻدھی پئی۔ کم دے نیڑے لڳ ڳئے۔ اے ہݨ ایندے تے حال چوکھا ٹائم ٻیا لڳ ویسی۔ ہݨ 5-10 منٹ لڳسن۔ اچھا۔ اے ہݨ اتے والا ایندے چھتیسو ایکوں۔ ہاں، اگر بھائی ٻدھیسوں، اے ہک پوری نہیں تھیندی، چھپر جو وݙا سارا پا آیا ہے۔ پنجی اٹھے تھے۔ رات توں کہاں رلا؟ کہاں چٹ دے؟ کھبا۔ اتنی میری تاں یار۔ کھڑا مالک، کھڑا۔ اے سئیں، ہݨ پتل جیڑھی ہے، ٻدھیج ڳئی ہے، ݙیکھ۔ ہݨ دے قلعہ پٹیندے ودے ایکوں ولا، ہݨ پایا ہے اساں ولھیٹیندے۔ اے ہݨ پتہ ولا اس ریڑھی تے اتنی کیویں لݙیسوں۔ پر اڑ تے ولھٹائے۔ ہاں، ولھٹیندے، ٻدھیج ڳئی ہے پتل، جان چھٹ ڳئی ہے، پورا 1.5 گھنٹہ لڳے۔ ولا ٻئی تاں، ٻئی ہݨ ٻدھیسو کل۔ کل ہݨ نہیں ٻدھیندی، ہݨ روٹی کھاوݨی ہے، جے نچبا کرݨا ہے۔ اچھا۔ ہاں۔ سئیں پتل ڳئی ہے ہݨ ٻدھیج تے ݙیکھ، ابا تے دانو ہݨ ودن ولھٹیندے۔ اے ݙیڈھی پتل ٻدھی تے، اے شہر اچ مل گھنوں آ تاں ݙو پتلاں ایندے نال دیاں ملے نا۔